السلام عليكم. السلام عليكم. السلام عليكم شيخ. وعليكم السلام ورحمة الله. جاهزين كذا؟ آه. جافين كذا جافين كذا هي غفر جاكي دا جفاية دمتي يا جاكي دا جفاية دمتي جارتي داو جفاية دمتي مال فاية دمت ممنون تشيخ ناري ميكيو او انا ما تيابشر انا ما سدادين انا ما تفوف دبر دبر ما جاركي دات جيرو غباتي فايدنتي يرو شاورا سنتو فان كده وداتي فراتا سوبي سلاتون ارك جاركيو جيت استخاتي ما شاورا سنتي كاما خيدي كاتي فان تداو جي وداتي ايه ارغتي توبه خيخاتي سلاتون اكمل لالات جچون جناب دار وای تقام خیدق اتے ایگسی ادوڈ بوتانتی او دمن رجرتو ادوڈ چوخدی اے باچے سنا کمل لالم بوتانتی دا جو ودونی نتا مو اکن دوران درسے رسول اللہ صلوات رب السلام علیہ وای تگرتے ادم نساتی تی دامے او جرفے دورا گرتے سنان جناب دار انمنی وای تدیکتو سنان استنجاگور استنجاگور بودا گرتے وان بشان رابے غن زکر را گرتے کاما سالا را وان جروف ایگا استنجاگور بودا وان بیئے داندے گتا اتیو فید سابون آندے گتا ایگا سابون آندے گتے بودا ادو اکنم گرتے سلا داف ادو ادوت ادوت میلا دیفتا ایگا سی کاما خیلی گتے میلا خیلی گتے بادا امو لی گلے سنانہ کس اما قل اللہ علیہ کسی تو دعا تھی رسول اللہ علیہ وسلم علیہ قل اللہ دو چلی جندیس تاکہ جی یو سن ارام فتح سنہ یو سن ارام فتح مو قام خیدی کتے ات یو مو قام خیدی کتے بودا او دو قام خیدی کتے جرتو قام خیدی کتے خسالا یو ارکانتو یوتا تے ارکانتو یوتا تے اگر قام خیدی کتے بودا اچھی باتے دی ارگارین جچو مسلا وان خلافہ کب دوف ارگارین اچھی باتے ادوہ خی ادوہ تے سلاتا یو بوتان شاور مغیر سے جراتے بوتان تی افتے بوتان تی افتے ادواتے توبہ کے افتے دیمتے سلات دن دیس دوگر لفتمی جاسی لما فا رلا تکا یو حرام زنا و جدلی جے فوڈو وانتے ہونا کمی تل آلام دلا تکا زنا و جدلی جے نورو ماشی رافوتے وانتا کا نشی فوتے تا کا بلتے ججارانی و ججرات چون اکمی لگا انترا تا کا بدید دلائی دے دورو مار رافورت تے ایگز بودا اسم فوڈو اکز چوگے تھی اے اکز چوگے دلا تا کا علاتی زنادا بدی و جی دلائی دے دورو ماشی رافوتے دے بیتے اشی فوتے و ججرات چون اکمی لگا وکہان دوران درسے زنان شریع اسلامات من الكبائر حرامی ربی سبحانه وتعالی وانجے ولا تقرب الزنا جے زنات اندیاتنا سگا گالوں من دلگینا دوبرتی دکا گرتے حرام ولین دلگینا دوبرتی نخا ولین قبل سنکس ایگا حرامی جتے بودا شریع اسلاما الزانی لا ینکیو الا زانیتا جتے ماس نمنی زنا گورو دوبرتو ما زنا گوتو فورا دوبرتی زنا گوتو دیرو ما زنا گورو حیرم تی تاک یوم مو اسال لچو توبتنو اسی نسیو توبتے اما فکرنیا بدیتی جلگے دوبرو مار رافورتے اسال لچو والجالتن مال گو ررے اد اریانی تی اسانیس توبت جانی اسینیس توبت جانی مسیو تنگیزے دینی تیدو فے ایگا اسان توبتن بودا نخا گو رنی ولی گلو دن دیا اما سی گلتے نخا یو دورا توبتا دورا نی توبتا ایگا اسی نیس توبتے اسی نیس توبتے
ilmoon itti hafuu dhabu ni kaawwayta godhan yoo ulfa garaa qabaatte hin ta'u. Dhiini eega isii itti dhufee eega toobatte isiinis inninis eega toobate isii dhiini ji'aa itti dhufee eegas booda eega toobatan booda isaa fi isii ni kaawwali godhanii waliin jiraachuu danda'an. Okay, du galo tam chef Faraj. Ayye nagat.